اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار. آئون آهيان پيريا گل. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. جمهوريت ڪي خاطر پي ايم ايل اين ڪي ساٿ ايز الائي ڪام ڪر رهي هي تاڪه اس ملڪ ۾ جمهوريت ڦلي ڦولي اور پھر وو پارٽي پاڪستان پيپلز پارٽي ڪو احتجاج ڪرنا پڙا تو هم اس بات ڪي پرزور مذمت ڀي ڪرتي هين اور يي ڀي هم ڊيمانڊ ڪرتي هين ڪي جو ڪلپرٽس هين جنهون ني آرڊيننس پريزيڊنٽ صاحب ڪي اپروول ڪي بغير ايشو ڪيا هي ان ڪو ڀي لائم لائيٽ ۾ لانا چاهيي تاڪه ان لوگو ڪا ڀي هو. پيپلز پارٽي صدر جي صحيح بنا آرڊيننس جاري ڪرڻ جي جاچ جو مطالبو ڪري ڇڏيو. پيپلز پارٽي اڳواڻ شازيه مري ۽ همايون خان چيو آهي ته صدر جي صحيح بنا آرڊيننس جاري ٿيڻ جي مذمت ڪيون ٿا، آرڊيننس جاري ڪندڙن خلاف ڪارروائي ڪئي وڃي. هن وقت سڀني جون نظرون صدر آصف علي زرداري تي آهن. پيپلز پارٽي جمهوريت لاء نواز ليگ جي اتحادي آهي. اسلام آباد ۾ گڏيل پريس ڪانفرنس ڪندي شازيه مري ۽ همايون خان وڌيڪ چيو آهي ته بلوچستان کي نپوڙيو ويو آهي، سوئي سان جيڪو حشر ڪيو ويو آهي اهو خدا ڏسي پيو. هاڻي سنڌ سان به بلوچستان جهڙي حرڪت ٿي رهي آهي. سنڌ ملڪ جو 70% گئس پيدا ڪري ٿي پر گئس نٿي ملي. سانگهڙي گهوٽڪي مان گئس نڪري ٿي ته پوء اسان کي مهانگي گئس ڇو پئي ڏني وڃي؟ ناڻي واري وزير محمد اورنگزيب چيو آهي ته اهو سچ آهي ته ڪجهه فرمز ملڪ ڇڏي وڃي رهيون آهن، تسليم ڪرڻ گهرجي ته ٽيڪس ۽ توانائي قيمتون وڌيڪ آهن، سڌارن جو مقصد قومي خزاني تان بار گهٽ ڪرڻ آهي، هلندڙ سال 41 ارب ڊالر پرڏيهي ناڻو وصول ٿيڻ جي اميد آهي. اسلام آباد ۾ پاليسي ڊائلاگ کي خطاب ڪندي ناڻي واري وزير وڌيڪ چيو آهي ته ڊيوٽيز کي مناسب ۽ ڪاروباري لاڳت گهٽ ڪرڻي پوندي، سڌارن سان ملڪي ايڪسپورٽ ۽ صنعتي پيداوار ۾ اضافو ٿيندو. وفاقي وزير مصدق ملڪ چيو آهي ته مخصوص طبقي کي بجلي، گئس ۽ ٽيڪس ۾ ڇوٽ جو سلسلو بند ٿيڻ گهرجي، خوشحالي جو رستو طاقت ۽ عصري سوک حاصل ڪرڻ لاء نه پر پيداواري صلاحيتن کي وڌائڻ آهي، ترقي تڏهن ممڪن آهي جڏهن هر شهري کي هڪ جهڙا موقعا ملندا. پاليسي ڊائلاگ کي خطاب ڪندي مصدق ملڪ وڌيڪ چيو آهي ته ملڪي معيشت ۾ نجي شعبي جو اهم ڪردار آهي، رياست کي ڪاروبار هلائڻ بدران سهولتڪاري جو ڪردار ادا ڪرڻ گهرجي، نجڪاري ڪو نظرياتي منصوبو نه پر مارڪيٽ جي خرابين کي درست ڪرڻ جو طريقو آهي. Peoples party chairman Bilawal Bhutto Zardari ڪجهه دير ۾ مٺي پهچندو. Bilawal Bhutto Thar institute of engineering science and technology university جو افتتاح ڪندو. تقريب ۾ وڏو وزير براد علي شاهه، صوبائي وزير اسماعيل راهو ۽ ٻيا به شرڪت ڪندا. Governor Sindh Thar coal and energy board ترميمي بل تي صحيح ڪري ڇڏي. ٿرڪول اينڊ انرجي بورڊ ترميمي ايڪٽ 2025 قانون جو حصو بڻجي ويو. ٿرڪول اينڊ انرجي بورڊ کي ٽيرف جي قيمتن جي تعين جا اختيار حاصل هوندا، بورڊ فيس لاڳو ۽ پنهنجي فيصلن تي نظرثاني ڪري سگهندو، ڪوئلي جي قيمت ۽ چارجز تي ڪنٽرول جو اختيار به بورڊ کي هوندو. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران مظاهرين کي ڦاسي ڏني ته سخت ڪارروائي ڪنداسين، ايران سان ڳالهيون ختم ۽ اختيارن سان ملاقاتون رد ڪري ڇڏيون آهن. قتل عام بند ٿيڻ تائين ملاقات نه ٿيندي، ايران انسانيت جو مظاهرو ڪري. واشنگٽن ۾ ميڊيا سان ڳالهائيندي آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته ايراني صورتحال خراب آهي، آمريڪي شهري ايران مان جلد نڪري وڃن، چين آمريڪي شين لاء مارڪيٽ کولي سگهي ٿو، وينزويلا پاران آمريڪي شهرين جي قيد مان آزادي جي آجيان ڪريون ٿا. ڪيٽي بندر ڀرسان سمنڊ ۾ هوڙو اونڌو، ڇهه مهاڻن کي بچايو ويو، هڪ ٻڏي فوت. ملير جي علائقي پپر واسي کليل سمنڊ ۾ پکين شڪار دوران حادثي جو شڪار مقامي مهاڻن ڇهن ڄڻن کي ريسڪيو ڪري ورتو، هڪ جو لاش هٿ، ٻئي جي ڳولا جاري، هٿ آيل لاش جي پپري واسي اصغر پنجابي طور سڃاڻپ، اطلاع تي وارثن ۾ ڪهرام. ڪشمور ويجهو گهر مان چوري جي ڪوشش، مزاحمت تي ڀاڳيو گوليون هڻي قتل، ڳوٺ غلام حيدر کوسو ۾ گهر مان چوري جي ڪوشش دوران ڀاڳيا سجاڳ ٿي پيا، چورن جي فائرنگ ۾ گهر ڌڻي عبدالخالق کوسو مارجي ويو، ٽي عورتون ۽ نينگر زخمي. ڪڪڙ ويجهو چاچو ۽ ڀائٽيو بجلي جي تارن مان ڪرنٽ لڳڻ ڪري فوت، 10 ورهين جو شاهزيب ۽ 25 سالن جو اسلم جوڻيجو بجلي جي تارن ۾ وچڙي پيا، ٻئي ڄڻا موقعي تي سڙي فوت. فوجي جوان رحمان جوڻيجو ۽ ٻه عورتون زخمي، ڳوٺاڻن جو چوڻ آهي ته گهرن مان بجلي جون تارون لڙڪيل هجڻ ڪري واقعو پيش آيو آهي.